السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم ان شاء الله غنديروا واحد الكبدة ديال الدجاج مشرمبلة بطريقة مغربية دايزها الكلام. شكون اللي ما يعرف الشرمولة من القزبر ومعدنوس والثومة وحامض ايوا والتوابل ديال الشرمولة. على كل حال الكبيدة كتجي هي هذيك، والاساس في هذا الفيديو هو هذا الخبيز اللي كيجي هش ورطب ودير بحال الشفنج. ما نقول لكمش، الا بغيتو تعرفوا الطريقه تابعوا معايا الطريقه ان شاء الله باذن الله. يا بسم الله على بركه الله. كناخذ واحد الاناء، كندير فيه معلقه ديال السكر، وكندير فيه ندير فيها الخميره، وكندير ميه دافيه، وكنطرب مزيان بواحد الطراب، داك الطراب اللي كنطربوا به الحلوى. كنطرب مزيان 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 مزيان، وما كنديرش هنايا الباتور الكتريك، غير الطراب اليدوي. كنطرب مزيان وكنزيد الطحين عندي كامل ديال الزرع وفيه النخيخيله ديالو. كان طبيعه الحال دائما كنغربلو الطحين وكنعاود نرجع ديك النخاله، كنحصل على واحد السائل، وكنبقى نزيد الطحين بشويه بشويه، ومن بعد نزيد الملحه ونزيد الحبوب اللي حبيت. هنا غادي تشوفوا الحبوب اللي درت في هذه العجينه هائلين، حبوب جافه. Salut à tout le monde. Aujourd'hui, on va réaliser de volaille marinée à la marocaine et bien sûr pain maison comme vous venez de voir. Et bien sûr, dans un récipient, je viens de mélanger levure boulangère, un petit peu de sucre ou pas parce que c'est la farine est complète. Je mélange à l'aide d'un fouet. Et une fois j'obtiens un mélange liquide, je peux utiliser avec un batteur, bien sûr un batteur électrique. Je mélange le mélange et de temps à autre, je remélange, c'est-à-dire je mélange, je laisse reposer des minutes et je reviens remélanger 3 fois. La pause entre chaque étape est des minutes. هنا كنصاوب العجينه ديالي، والطريقه باش نحصلوا على هذا الخبز هي انها كنحرك العجينه مزيان بيديا ولا بمغرف ولا بواحد العجانه، ونعاود نخليها ترتاح، ونجي عاوتاني نضربها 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 نضربها، ونعاود نخليها ترتاح، ونعاود هاد المساله ولا هاد التقنيه 3 الخطرات. على كل حال كنحصلوا على واحد العجينه بحال اللي كتشوفوا. Les grains secs que je viens de rajouter dans ma pâte, c'était sésame, grains de tournesol et bien sûr l'anis. Je laisse reposer dans bien sûr un endroit qui est bien sec. Et bien sûr, il faut recouvrir le récipient. كنغطيو هذاك القصريه ولا داك الاناء اللي درت فيه الخبز ديالي، العجينه ديالي، العفو العجينه، وكنعاود نغطيها ونخليها. هنا كنقلب على الشميشه وكنحطيها، كاينه واحد الشميشه اليوم يا سلام. كنحط الخبيز ديالي وباقا ما درتش الخبز، دابا غير العجينه كنحطها بحال كنخليها بديك الشميشه دغيا كتخمر. ومن بعد كناخذ واحد الاناء، تناخذ واحد المقله كندير فيها شويه ديال الزيت، ماشي اناء، مقله كندير فيها الزيت، وكندهن يدياتي وكناخذ واحد القطعه من ديك العجينه وكنخليها تخمر. ومن بعد غنوريكم كيفاش غنمشيو نطيبو. ولا هاد الطريقه هذه عندي فيها واحد الفيديو ديال واحد العجينه كتجي هائل، واحد المخامر كيجيو يا سلام، كيبقاو في المقله حتى تيخمروا، ومن بعد كنحطهم على عافيه مهيله تيبقاو يطلعوا غير بشويه. المهم كناخذ العجينه ديالي الباقيه وكنعاود نضرب بيديا مزيان حتى وكنبقاش تلصق ليا بداك الاناء. une fois ma pâte reposée j'avais retiré une boule
et je l'avais déposé tout simplement dans une poêle qui est dans la poêle, j'avais bien passé une couche d'huile et après j'ai posé la boule, j'ai aplati, je laisse reposer et je le ferai après sur un feu trop doux. J'ai le choix, ou bien je prépare cette pâte au four, j'aurai un pain maison goût boulanger extra, ou bien je mets quelques boules dans une poêle et ça sera la cuisson sur un feu trop doux, trop vif. Et ça va se lever immédiatement et en 2 heures. Et je vais vous laisser un lien en détail pour cette recette spéciale pain à la poêle. Après, je prends le reste, c'est-à-dire le reste de la pâte, et je la dispose sur une plaque. Et j'aplatis bien sûr légèrement du plat de la main. Après, j'imbibe la surface où je passe une couche légère du lait et je saupoudre avec des grains secs tout simplement. Et je recouvre ma pâte et je laisse lever tranquillement. من بعد هذيك العجينه اللي بقات ليا، ديك شويه ديال العجينه درتو في المقله باش نشوف واحد البطبوطه ولا نحصل على واحد البطبوطه هائله بحال اللي شفتو، والباقي درتو في واحد اللاطه ديال الحمام ديال الفران واحد اللاطه ديال الفران، درت فيها الخبز ديال الزبده اولا ندير زويته ونحط الباقي، ودرت واحد المسيحه خفيفه ديال الحليب ودرت عليها ديك الحبوب الجافه، وهنا دزت الكبيده المشرمله اللي كتسناني يا سلام. خديت واحد المقيله درت فيها البصله والثومه محكوكين، وقبل ما نحط هاد البصله درت واحد الزويته في المقله حتى وكان سخنات ليا شي شويه، درت هذاك الخليط ديال البصله وديال الثومه، وهنا مباشره في واحد المقيله حدايا نوريكم كيفاش كنحصلوا على هاد الخبزه الهائله اللي كطيب في المقله. Bien sûr, pour réaliser ma recette de volaille marinée à la marocaine, je viens de prendre une poêle, j'ai versé un petit peu d'huile, bien sûr sur un feu trop vif. J'avais mixé des oignons et l'ail et je laisse bien sûr un petit peu. Et après j'avais versé ma préparation qui était marinée d'avance وكنحصلوا على واحد شيوة يا سلام. Et voilà le résultat de ma fameuse réalisation. C'est extra, je ne dis pas le résultat du pain qui est extraordinaire. Un pain qui a un aspect boulanger et bien sûr pain maison, il n'y a pas mieux. على كل حال واحد الخبيز هائل، واحد الكبيدة يا سلام، كبيدة ديال الدجاج وبالصحة والراحة، ومرة أخرى إن شاء الله. بون أبيتي، لا بروشين بإذن الله.